پاتوسين، هي هو محترم سائين وقار سومرو، جنهن پنهنجا خوبصورت ويچار ونڊيا. مقرر دوستن کي گذارش ڪنداسين ته وقت جي نزاڪت کي نظر ۾ رکندي کوڙ سارا دوست آهن ۽ اسان وٽ ڪجهه راڳي به آهن، ڪجهه ترنم سان به چاهه رکندڙ دوست آهن. سنڌي ٻولي جو انتهائي خوبصورت عوامي انقلابي شاعر محترم ابراهيم منشي جو ڀاڻيجو آزاد سومرو صاحب اسان وٽ موجود آهي. آئون گذارش ڪندس محترم آزاد سومرو کي پاڻ اچن ۽ خوبصورت ڪلام ڏينگارين. محترم غلام محمد آزاد سومرو. جي هي پروگرام سائين جي شان ۾ آهي ته منشي جو هڪڙو بيت پهرين ٻڌائينس ته ڏاهن ماڻهن ڏيهه کي ڏاهن ماڻهن ڏيهه کي ڏني ڪهڙي ڏات پاڻ سدائين پنڌ ۾ رهيا ويريء وات. ايسين اک نه پوريئون، جيسين رهي رات، ويهي ويهائي رات، جوت ڏنائون جڳ کي. هن کان پوء مرشد شيخ ٻڌائينداسين. اسان هر دور جي حاڪم کي حق جي ڳالهه چونداسون، اسان واڳين جي هر ويري وڏيري ساڻ وڙهنداسون. اسان هر دور جي حاڪم کي حق جي ڳالهه چونداسون، اسان واڳين جي هر ويري وڏيري ساڻ وڙهنداسون. ڀلي ڪيسن ۾ اٽڪايو، ڀلي ڦاسين تي ڦتڪايو، ڀلي ڪيسن ۾ اٽڪايو، ڀلي ڦاسين تي ڦتڪايو، ڀلي لوهن ۾ لٽڪايو، ڀلي ٽانڊن تي ٽهڪايو، ڀلي سورين تي سهڪايو، ڀلي ميدان ۾ مارايو، اسان سوري ته پنهنجي ديس جا نعرا پيا هڻنداسون، اسان هر دور جي حاڪم کي حق جي ڳالهه چونداسون، اسان وانگين جي هر ويري وڏيري ساڻ وڙهنداسون. اسان دودا هميراڻي ۽ دريا خان دولاڻي. اسان دودا هميراڻي ۽ دريا خان دولاڻي، اسان لاکا ته ڦولاڻي، اسان هيمون به ڪالاڻي، اسان صادق مزاراڻي، اسان سان شاهه سچل ساڻي، اسان مهمير ميدان ۾، اسان مهمير ميدان ۾ مرڻ کان ڪين مڙنداسون، اسان هر دور جي حاڪم کي حق جي ڳالهه چونداسون. اسان واڳين جي هر ويري وڏيري ساڻ وڙهنداسون. ڪروڙن جي هي آبادي گهري ٿي پنهنجي آزادي. ڪروڙن جي هي آبادي گهري ٿي پنهنجي آزادي. ڪنداسون پنهنجي قوت ساڻ بي پارن جي بربادي. سدا سانگين جي شهزادي متي مهراڻ جي وادي. انهيء مان سامراجي لوڌ، انهيء مان سامراجي لوڌ لوڌي نيٺ ڪڍنداسون. اسان هر دور جي حاڪم کي حق جي ڳالهه چونداسون. اسان وانگين جي هر ويري وڏيري ساڻ وڙهنداسون. هتي ڌاريان جي ڌاريلا سڀئي گڏجي گرو چيلا. هتي ڌاريان جي ڌاريلا سڀئي گڏجي گرو چيلا وجهي وانگين ۾ واويلا ويا ڀيلي ٻنيون ٻيلا ڪري مارو اٿيا ميلا وهائي رت سدا ريلا ورهن جا وير ويرين کان ورهن جا وير ويرين کان وڙهي هڪ ڏينهن وٺنداسون اسان هر دور جي حاڪم کي حق جي ڳالهه چونداسون اسان وانگين جي هر ويري وڏيري ساڻ وڙهنداسون. مڙيا منشي جي مارو وطن پنهنجي سدا وارو مڙيا منشي جي مارو وطن پنهنجي سدا وارو ڪري هر درد پنهنجي جو ٿا ڄاڻن سي دوا دارو لکين لهرين منجهان لاشڪ تري ڄاڻن اهي تارو اسان اک سامراجي ڪابه اسان اک سامراجي ڪابه سنڌڙيء ۾ نه سهنداسون. اسان هر دور جي حاڪم کي حق جي ڳالهه چونداسون. اسان وانگين جي هر ويري وڏيري ساڻ وڙهنداسون.